واہ واہ۔ تے آخر تے ہک نظم سئیں۔ واہ واہ، اوہا سئیں۔ اوہا سݨا۔ واہ واہ۔ محبتاں۔ گلزار صاحب دے حکم تے ہک نظم سئیں۔ میں اپݨے پیو دا لال ہامی، جݙاں میں نکڑا ٻال ہامی۔ واہ واہ۔ میں اپݨے پیو دا لال ہامی، جݙاں میں نکڑا ٻال ہامی۔ توجہ کرے سو۔ میں کاوڑ وچ الیندا ہم، میں وݙا ضد کریندا ہم، میں بارش وانگ وسدا ہم تے پیو ماء نال رسدا ہم۔ میکوں ماء چم تے چیندی ہئی، میکوں ہاں نال لیندی ہئی، میکوں پیو پیار ݙیندا ہا تے سینے نال لیندا ہا۔ وݙا مٹھا الیندے ہن، ݙوہئی میکوں منیندے ہن۔ او میݙا حال پچھدے ہن، محبت نال پچھدے ہن، شالا تیݙا بھلا ہووے، توں ݙس تاں سہی کیا ہووے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اچھا۔ شالا تیݙا بھلا ہووے، توں ݙس تاں سہی کیا ہووے۔ میں پیارا کجھ زیادہ ہم تے نخرے نال آہدا ہم، میکوں اے چندر چا ݙیوو، میکوں تارے لہا ݙیوو۔ وݙی ہامی بھریندا ہا، میݙا پیو آکھ ݙیندا ہا، میں تیکوں چندر چا ݙیساں، اے تارے وی لہا ݙیساں، محبت نال ملدا رہ تے میݙا لال کھلدا رہ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ محبت نال ملدا رہ، توں میݙا لال کھلدا رہ۔ میکوں مونڈھے تے چیندا ہا تے پیدل شہر ویندا ہا، بزاراں ونڄ ݙکھیندا ہا، مٹھائیاں وی کھویندا ہا۔ او میکوں ݙیکھ جیوے ہا، جݙاں ول شام تھیوے ہا، ولا مونڈھے تے چاوے ہا، میکوں گھر گھن تے آوے ہا۔ او مونڈھا تخت نہیں بھلدا، میکوں او وقت نہیں بھلدا۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ مہربانی سئیں۔ زندہ باد۔ او مونڈھا تخت نہیں بھلدا، میکوں او وقت نہیں بھلدا۔ ولا قطرہ جو چوکھا تھیاں، ہجر دا آن موکھا تھیاں، میں کجھ اظہار کیتا ہا، ولا میں پیار کیتا ہا۔ ولا کجھ سیت ہے ولی، میݙا استاد فیض علی، میݙی اصلاح کریندا ہا، ادب دا درس ݙیندا ہا۔ کیا بات ہے، واہ واہ۔ ولا قطرہ جو چوکھا تھیاں، ہجر دا آن موکھا تھیاں، میں کجھ اظہار کیتا ہا، ولا میں پیار کیتا ہا۔ ولا کجھ سیت ہے ولی، میݙا استاد فیض علی، میݙی اصلاح کریندا ہا، ادب دا درس ݙیندا ہا۔ میں کجھ کھن خیر بݨ ڳیا ہاں، ولا میں شہر بݨ ڳیا ہاں۔ میݙی امداد گزریا ڳئے، میݙا استاد گزریا ڳئے، اے دل حیران رہ ویندے، ایہو ارمان رہ ویندے۔ اے دل حیران رہ ویندے، ایہو ارمان رہ ویندے۔ ولا جڳ تے عیاں تھی ڳیاں، ولا میں کجھ جوان تھی ڳیاں، میکوں بنگلہ بݨایا ڳئے، پھلیں دے وچ سجایا ڳئے۔ میݙے گھر ٻار آ ڳئی اے، میݙی ہک کنوار آ ڳئی اے، اے جتنا زندگی لاتھی اے، میݙی زندگی دی ساتھی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اے جتنا زندگی لاتھی اے، میݙی زندگی دی ساتھی اے، ولا کجھ ذہن کھلدا ڳئے، پراݨا وقت بھلدا ڳئے، ولا کجھ ٻال تھی ڳئے ہن، او میݙے لال تھی ڳئے۔ واہ واہ، واہ واہ۔ ولا کجھ ٻال تھی ڳئے ہن، او میݙے لال تھی ڳئے ہن۔ میں چم ہاں نال لیندا ہاں تے ہر خواہش منیندا ہاں۔ میݙی ہر سوچ ضم تھی ڳئی، میݙی خواہش ختم تھی ڳئی۔ میں پوہ دی رات بھن بھن تے، ہنیں دے لاݙ من من تے، ٻڈھیپے پھوت مٹی ڳئی، میݙی ݙاڑھی تے چٹی ڳئی۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے۔ ٻڈھیپے پھوت مٹی ڳئی، میݙی ݙاڑھی تے چٹی ڳئی۔ میݙے جگر تے ہاں سݨو، میݙے پتریں دے ناں سݨو۔ میں ہک دلبر زمان آہداں، میں ٻیا فخر جہان آہداں، میݙی زندگی دی اثر ہے، میݙا ہک ٻیا مدثر ہے۔ واہ واہ، واہ واہ، خوبصورت ہے۔ محبتاں سئیں، ٻہوں محبتاں۔ میݙے جگر تے ہاں سݨو، میݙے پتریں دے ناں سݨو، میں ہک دلبر زمان آہداں، میں ٻیا فخر جہان آہداں، میݙی زندگی دی اثر ہے، میݙا ہک ٻیا مدثر ہے، میں جیکوں ݙیکھ جیندا ہاں تے خوش ݙاڈھا میں تھیندا ہاں۔ میݙی ڈائری ہنائیں دے ناں، میݙی شاعری ہنائیں دے ناں، جیڑھی اے کہیں طرحاویں ہے، میݙے پتریں دے ناویں ہے۔ جیڑھی کہیں طرحاویں ہے، واہ واہ، زندہ باد۔ میݙی ڈائری ہنائیں دے ناں، میݙی شاعری ہنائیں دے ناں، جیڑھی اے کہیں طرحاویں ہے، میݙے پتریں دے ناویں ہے۔ میݙے قصے پراݨے تے، تے ہیں ساغر مہاݨے تے، جݙاں کوئی ترس کھاندا ہے، او ویلھا یاد آندا ہے۔ میں اپݨے پیو دا لال ہامی، جݙاں میں نکڑا ٻال ہامی، جݙاں میں نکڑا ٻال ہامی۔ واہ، واہ، واہ۔ محبتاں تے کمال۔ زندہ باد، زندہ باد۔ خوبصورتی ہے، خوبصورتی ہے سئیں۔ اللہ خوش رکھے تہاکوں۔ کلام۔ بھائی جان دا حکم، ہک نظم ہے پھل دی۔ اچھا، جیڑھی اسی اکھیں تے سبھاں، اونویں پھل ہن سئیں، اونویں پھل ہن۔ واہ، واہ۔ مہربانی سئیں۔ سئیں، مجال، مجال۔